کہ سدھ کائنی کیا تھئے نال میݙے۔ سدھ کائنی کیا تھئے نال میݙے، سوئی سیت دی ٹردی رک ڳئی ہے۔ سدھ کائنی کیا تھئے نال میݙے، سوئی سیت دی ٹردی رک ڳئی ہے۔ ایویں لڳدے ہجر دے پردے وچ میݙی آس دی چاندنی لک ڳئی ہے۔ وہہ پئن سمندر ہر پاسوں، کہیں سمت ݙو دنیا ڈھک ڳئی اے۔ میں پہلا چاتے پیر عمر، ڳئے رستے رک بھوئیں مک ڳئی اے۔ میں پہلا چاتے پیر عمر، ڳئے رستے رک بھوئیں مک ڳئی اے۔ ایں نال ہک ٻیا ݙوہڑا کہ ہر پاسوں منظر الجھے ہن، کئی خوف تھئے مہمان کھڑن۔ ہر پاسوں منظر الجھے ہن، کئی خوف تھئے مہمان کھڑن، بند تھیندا باب ہے شاید اڄ، تھئے الٹے سب عنوان کھڑن۔ ہن بت اچ جتنے ساہ باقی، ایویں لڳدے سر احسان کھڑن، کئی کاوڑ وچ ہے شاید عمر، جیڑھا کمبدے بھوئیں اسمان کھڑن۔ کئی کاوڑ وچ ہے شاید عمر، جیڑھا کمبدے بھوئیں اسمان کھڑن۔ ٻیا ہک ݙوہڑا کہ یا میں رلدا پیاں راہیں تے یا راہ تے چیتا رلدا پئے۔ یا میں رلدا پیاں راہیں تے یا راہ تے چیتا رلدا پئے، یا بھوئیں کوں بھوئیں امب بھوڳ ݙکھائے یا سہی سچ منظر ہلدا پئے۔ یا بھوئیں کوں بھوئیں امب بھوڳ ݙکھائے یا سہی سچ منظر ہلدا پئے، ودے ݙردے ہیں جو کیا بݨدے، کیا منظر سمت بدلدا پئے۔ اݙے گھر اے عمر اندھارے دا، جئیں پاسے سورج ڈھلدا پئے۔ ماحول دے مطابق ہک غزل جیڑھی سمجھ میکوں آ ڳئی ہے جو غزل ہک پڑھدا پیاں۔ نال حضرت مولوی خوددرد صاحب دی بحر سݨ۔ اچھا سئیں۔ ہک انہیں دا ولا ݙوہڑا سݨوا ݙیواں سئیں؟ اچھا سئیں۔ میں اپݨے ݙاݙے محترم حضرت عبداللہ پوردرد رحمۃ اللہ دے ہک ݙوہڑا تے ہک بحر۔ توجہ کریسو کہ سسی مول نہ بسی۔ سسی مول نہ بسی، توݨیں تس توں تس فزوں ہس، حال زبوں ہس۔ سسی مول نہ بسی، توݨیں تس توں تس فزوں ہس، حال زبوں ہس، نہ کئی سوں ہس، پندھ اڳوں ہس، پیریں چوں رت پوں ہس، سک جوں جوں ہس۔ نہ کئی سوں ہس، پندھ اڳوں ہس، پیریں چوں رت پوں ہس، سک جوں جوں ہس۔ آڑ مہینہ لکدے جھولے، ہݙ تن دکھدا دھوں ہس۔ سوز بروں ہس، گرچہ ݙکھ پر درد ٻہوں ہس، مردیں کیچ ݙو منہ ہس، ڳل پرلوں ہس۔ خوب ہے، بہت۔ مردیں کیچ ݙو منہ ہس، ڳل پرلوں ہس۔ آپ دے حکم دی تعمیل توجہ کریسو کہ او نبی محتشم جیندے کیتے عجم، عرش کرسی نجم بݨیا لوح و قلم۔ او نبی محتشم جیندے کیتے عجم، عرش کرسی نجم بݨیا لوح و قلم، سارا اصل و وہم جڑے آدم دا دم، او شفیع امم۔ ݙتے جڳ تے قدم، تھیا ایجھا کرم، تھئے اندھارے ختم، تلے سارے علم۔ ہݨ توجہ کریسو کہ ݙٹھے امت دا کم، تھیا آقا کوں غم، کیتے سر کوں جو خم، آکھے ذات اتم۔ ݙٹھے امت دا کم، تھیا آقا کوں غم، کیتے سر کوں جو خم، آکھے ذات اتم۔ اے نبی محترم، میکوں تیݙی قسم، نہ قلیل کرم، نہ خزانہ ہے کم، سوہݨا سر تاں اٹھا۔ نہ قلیل کرم، نہ خزانہ ہے کم، سوہݨا سر تاں اٹھا، ایویں ہاں کوں نہ لا، جیویں تیݙی رضا، اونویں میݙی رضا۔ جیویں تیݙی رضا، اونویں میݙی رضا۔ ٻی ہک غزل، چھوٹی جی ݙو ترے مصرعیں دی غزل، تے ہک ٻیا میݙے تے حکم وی ہے، او وی میں ایویں چند منٹ دے وچ پڑھ تے اپݨی حاضری اختتام کریساں۔ توجہ کریسو کہ جدا تھیندیں تاں تھی ونڄ۔ جدا تھیندیں تاں تھی ونڄ۔ اچا تھیندیں تاں تھی ونڄ۔ جدا تھیندیں تاں تھی ونڄ، اچا تھیندیں تاں تھی ونڄ۔ تیکوں اپݨا میں سمجھا ہے، تیکوں اپݨا میں سمجھا ہے، ٻیا تھیندیں تاں تھی ونڄ۔ لیکن ہک ڳالھ ہے، پتہ کائنی حیاتی دا، توں آ تھیندیں تاں تھی ونڄ۔ پتہ کائنی حیاتی دا، توں آ تھیندیں تاں تھی ونڄ۔ اچھا عمر میں ویندا پیاں۔ اچھا عمر میں ویندا پیاں، فنا تھیندیں تاں تھی ونڄ۔